ذمہواری مریض نادر عوام پلے پتہ بھی ہوتی زبان آگوں یا ثقافت آگوں مہریں یا عوام آگوں مہریں کیا ہوتی میڈیکل حوالہ کس کمار وقت پروگرام کو تا اثر پری دگ لوٹی وہ لازم اے پلیٹ فارم یک مرد میری چارگاہ نہیں یہ بعض چارگاہ ہیں پتہ میں پروگرام یوٹیوب دیئے انگو سوشل میڈیا دیئے آہدہ ہنچے مردمان چھے سرپدی روسی لوٹی تلازم ایک ثواب نیکی ہم ہستے تو تاکہ مردم اسپتالات کو نکم بلے موبائل ذریعہ یا اتی آواز عشق تو کن تو ای بابتا علمہ اسے میہار استان سرفدی ابلاغ بلائیں یک رول ہے ابلاغا بعضیں چیزیں غلط فہمی ردی بان کمزوری بان درکان تو ای بابتا علمہ بعدیں ارنے مگا سیر وزگار مردمان کار کرنے کی ضرورت ہستے ہیں ڈاکٹر صاحب انچو کہ ایک فون ہے برکے بر فون السلام علیکم پیٹی بولان وعلیکم السلام جی وجہ وشت کے مراجشہ تو خیر وشت ہوتی نام آبوچ کو جاندہ گپا ہے جا ما اشفاق نومان گپا ہوں کوئچا جی اشفاق زبردست میں ماشاءاللہ پروگرام چلا گئے منت والا جا مگو ڈاکٹر صاحب رسلانی دے وعلیکم السلام ڈاکٹر صاحب تجوڑ اچھا کہ شکر اللہ الحمدللہ خیر انگلوں پون رابو جی اشفاق جان تی لک میں نہ تو پتہ پون بکاؤ ماتی گپا انشاءاللہ شرکن لوٹیں کہ تو ڈاکٹر رابطہ کو تکا ہمیں میں گپا ہے کہ سیر وزگار مردم واسطہ ویسے دنیا کا کاروبار بزنس ہے لتے انچیں بزنس ہاں الیکٹرونک میڈیا والا آگا چارک ہوا کیا یہ زرن تو پیدا کو تو کنے اوشی امرائی یا قوما فائدہ تو کنے یہ زبان و کلچرہ دی ماور تو کنے یا علمی و سماجی پروگرام کنے ملوکہ سرپدی و زان دیے بد این امگا دلگوش کم بوتا یک چینلی بوتا اہم پتہ مرسے نبو کے برابر ہیں یہ بڑا انویسٹمنٹ یا ہر جگہ بعض مردمان تجربہ نیستے ہیں یہ بابت اچھی اوشے کے بعد سیر و ازگار مردم ہم دے بڑا دیبا کار بکنا جی جو بالکل یہ شمائی گپ صحیح ہے ماں میں ڈاکٹر صاحب گپا کہ یہ وقت تا پورا دنیا تا بلوچ قوم 29 نمبر ہیں یہ بعض ٹوئنگ گپ پہ لیکن نون افسوس ہمارا بھی کہ اما پورا دنیا تا 29 قومن درجہ حسابہ 29 اور اما حالت حیشن ماں باید نو ماں میں چیزا یک روچے سوشل میڈیا تا دیستوں یک مرد ورنہ ہیں آئی انٹرویو ہے کہ ماں بزنس کرنا گا شاہ یوٹیوب چینل ہے ذریعہ اے منی گاڑی اے منی بنگلہ اور من کروڑ پتی بوتا گا مطلب کاروبار یہ کاروبار ذریعہ مست ہیں چینل بالکل کاروبار ذریعہ ایجوکیشن ذریعہ ایکسپورٹ امپورٹ یہ تمام چیز مطلب ایشی ذریعہ بوت کا لیکن افسوس ہمیشہ کہ اے نمگا کس سے توجہ نہ دا چوکہ شما گو پرائیویٹ چینل باید ارکسے را وسست بلوچ کو ماں یک چینل پاچ کا 2 پاچ کا 3 پاچ کا یہ کاروبار بزنس اور تی ثقافت تی دو دربیدک وغیرہ شانتا دیما برے ہمیشی ذریعہ نون افسوس ہمیشہ کہ اے نمگا نام سیاسی لیڈرشپ نام سرمایہ دار طبقہ ہستم باز بلائیں سرمایہ دار سیرے مردم باز ہاں تو یہ نمگا توجہ دیکھنا بوتا میں اما وش چینل ہیں اما وش چینل چلا گا اسی علاوہ منا خبر نہیں کہ دگا ہستن نیستے لیکن ہمیشہ کہ منی خیالہ نیستے تو اسی خاطرہ اما شے چینل تروا شا مروچیں پروگرام تروا وتی سیاسی لیڈرشپ وتی اما سیرین مردمان گوشن کہ بھائی شما اے نمگا توجہ دے شما کاروبار دے مارو ہمیشی ذریعہ رو جی آؤ بعض جوان جی وجہ چیئرمین صاحب بعض اہمی گپ پہ جا لازم یہ پر ایک سرفدی ثواب نیکی ہے پر میں کرا پا شروعات ہو کہ میں کرا ناوانندگی اور مردم انفارمیشن معلومات کمی ہے انو ورچیاں سوشل میڈیا کا پتہ بھی ہمیں پروگرام کی بنگ بڑا ہمیں پر سوشل میڈیا رہا ہوں تو لازم مواد چیزیں کنٹینٹ بھی یادیں مار ہوتے ہیں تو لازم سرپدی میں معاشرہ میں چاگر دا کا کر سخت ضرورت ہستے ہیں پدمنتی ہوتی جگہ ہستے ہیں تو یہ والا انفارمیشن دیا معلومات دیا سر و سوچ کنک رہنمائی و راشنی کنک یہ بت کا اسے پتہ رسا کے ذریعہ تو ضرور الیکٹرونک میڈیا بھی یہ سوشل میڈیا بھی تو یہ بابتا علمہ
اگر مردم بزنس جگہ اشتہار ہم رستو کم بعض چیزیں بتو کم تو لازم ہوتی ثقافت و زبان دے ماروت ہیں اور اسی واسطہ درست ہوتی کردار کار دے مار گئے. جی ڈاکٹر صاحب انچو کہ میکرہ فنکار ہیں ہم کمی نیست ہیں بلکہ فنکار میکرہ بعض ہیں ازمکار ہستے ہیں گلوکار سنگر بھی وہاں شاعر بھی وہاں یا ڈرامہ آرٹسٹ بھی وہاں یا پروڈیوسر ڈائریکشن دیو بھی وہاں بلے ایسے کہ پلیٹ فارم کے نہ بھی تو اتنی صلاحیت گار بھی صلاحیت تمام وقت دیما بھی کہ طرف پلیٹ فارم رسی پلیٹ فارم ہے کہ چینلز بھی ہمیں وڑا پی ٹی وی کوئٹر سنٹر سفر آ بعضیں آرٹسٹ پیدا کو تھا بعضیں مالی سپورٹ ہم کو تھا تو اس چیز ظاہر بھی کہ پلیٹ فارم میں بوئے گا چچو فائدہ بھی نہ بوئے گا چچو مردمانی میں صلاحیت تو سن چلائی کی ظاہر و پدر نہ ہوا تو یہ بابت ہاں گپ پہ جنے گی سر بالکل گپ پیشیں اکن تا یک یار فیسیلیٹیٹ اکن تو ہر کسی کی انٹرسٹڈ ود دیم اکھیت نو اگر پلیٹ فارم نیست تو آزان کے پلیٹ فارم نہیں مطلب انترا روزگار نیست نو اگر منی دل کشی منا اللہ ٹیلنٹ داتا خاص یک پیشہ یا کریٹیویٹی است منا نو منا کے پلیٹ فارم نمین لیت من تو لوٹن کے من کھنان لیکن روزگار کے نے تو منی جند معیشت کمزور بھی تو بھائی منا لوگم چلائے نگین اول تو کل سر منا لوگ ہے کچھ انتا بیکار ہے فالتو ہے آیا قصہ مشہور ہے نا گوشتے بھائی تی چکا زاگا گوشتے سیان گوشتے چوچے چکارا کھانے کہ گوشتے ڈاکٹر ہے کہ انجینئر ہے کہ دوز ہے گوشتے گوڑا دوز ہوتی لوگ ہے نکش ہے گوشتے گنوک بھی تک اما منا کٹی کاری دات باقی اردو کیس بے روزگار انت تو گپ پیشن سر حقیقت میں ٹیلنٹ ضائب ہو گئے حالانکہ آوڑیں بردن کی میں چکیں ٹھیک ان ڈائیورسٹی لینگویج ہے است منی جند زاگیں پاک ترکا وانگیں عربیوں میں وانی پاک ترکیوں میں وانی انگلیشوں میں وانی ٹھیک ہے اردو میں وانی لوگ مجبوری انہیں بلوچیوں کنگین شارتا ضروری پشتو کے برویم کنگین نیتمنا سوج کم سے کم اشت لینگویج کی است یہ مقابلہ ہے یہ حقیقت ہے تو گپ پیشن پلیٹ فارم دیگ روزگارانی مواقع پیدا کنگ ای گورنمنٹ ذمہ واری ماں بار بار ہمیں پروگرام توسط ہوتی سیاسی لیڈر بھائی ووٹا پر ہوتی گرے تازار نبارا نہ کھنت بہرحال بائدیں ایک کنڈا توجہ دیں کہ چھائی ایش جند نومن طرح چونکہ کچھ لگت کاروبار ایک ذریعے یہ انچو کیست ایک من شروع ہوگو اکانومی ہوتی بوسٹ کا تو یہ ٹیلی میڈیسن میں یک نوکین ایک مرتبہ مشہور ہے آرٹیفیشل انٹیلیجنس گوشن تھے آرٹیفیشل انٹیلیجنس تھا یک ٹیلی میڈیسن میں گوشن میں مردم کیست آدھا لاورا نشت ترا ٹیلی ویژن ذریعہ مریض تی گندی دھال والا کنت انٹرویو گیرت کل شیعہ ٹیسٹ آنے گندی ٹریٹمنٹ ہے دانتے تو بھائی اگر منی جند ایک مرد لاورا برو چیچو تکلیف بھی چیچو خرچہ کہاں ہو تو تو ہمیں اکانومی بچت بھی نا خرچہ ذہنی ٹینشن پریشانی تو واجہ گپ پیشن ماں باز پدوں لیکن امت آرگی نہیں مایوسی کفرن ار یک چیمپئن شروعات انچونے تو ماں بائدن جو اد کنم بائدن سرپت بم کہ میں ای ضرورتن میں چاہے ارکس سیر مردمند یا میں ایلیٹ طبقین ٹھیکن واللہ دات شنار چاہے ارور داتگن تو بائدن کم سے کم ہمیں یک حقہ تو تھی ادا کنند تو سر ایش چینین کہ پلیٹ فارم مسٹن تو نو مروچی یک پلیٹ فارم ہے ایسا کڑا میں دا گپ جنگا نا ٹھیک ہے نا نو تھا یقین کنا پرائیویٹ چینل نے گپا کنا گیا منی جن پاکستان چیس سوسائٹی بلوچستان پریزیڈنٹ ہوں مار وقت سیمینار یا کانفرنس کے اٹینڈ کنم سر ماں میڈیا ذرہ دم دروگ نہیں ایک پرائیویٹ والا اس طرح صفحہ دیم فدیم تو نہ گوشی لیکن مقصد ہمیشہ بھائی خرچہ دے 5,000 دے 4,000 دے تو ای حالت نیشن جوانی گپے نے بائی دوے ماں میڈیا ہمیشہ کھیت لازم شاید ضرورت ہے کہ شما ہوتی کاراں پروگراماں چیزاں پیشدارہ لوٹے دنیا تو سر ہمیں ایسی اہمیت ہے نا موشگان پی ٹی وی کے بولا نہ گئے یہ پروگرام آن براڈکاسٹ کا نہ گئے تو یہ مزن اہمیت ہے ماں گشنگ دومی دے ماں بروت چونکہ کارونا اٹھے مچکا ایشا رولی ادا کت
कारोना एटम मनी जिंदा एदा पर्सनल चिके प्रोग्राम को बलोचिया कुतुम रोइया कुतुम ताकि मखलूक और सरपदी भी मखलूक खौफ ज़दात कि जनाब डॉक्टर वक्त सूचना जनगांत कोविड अंग्रेज साजिश चाले तो कम से कम एक ही मैं जिंद लैंग्वेज अब की बीत अमा दयाती क्या सरपद न भी आयर के मखलूक यूज अकंत चाहे अर कसे एज प्रेशर ग्रुप यूज अकंत आया नर सरपदी रसीद तो कोविड अखवत मना याते कि 15 प्रोग्राम हमें दा पीटीवी बोला ना तो सतकुत तो सर या बाज पॉजिटिव इम्पैक्ट आत फीडबैक किया या मना दाते किसी डॉक्टर साहब थी वजह प्रिंट मीडिया इवन मन केस तमे गुश्तन के भाई नहीं ये बड़े जहर इंजेक्शन नहीं डॉक्टर न जनगांत या ये बड़े मसले नहीं तो इस हना सर बात फायदा रस तो ये खातर माँ तो पीटीवी बोला ना एक कारकर्दगी या किरदार जुबान आनी बाबत चाहे पश्तो हैं चाहे यार यकन तो बलोची लिहाजा मनशा बाज मजनी चे अल्लाह पाक दीमाम किस्ते शान तौफीक दात ओ फंडिंग फाइनेंशियल अच्छी मुश्किलात अंतरलेशन जरूरी बाजवान जी शरफदारा लाजम चैनल चलाने के वास्ता मजनी किरदार बा प्रोड्यूसर बा मेकअप आर्टिस्ट बा कैमरामैन बा और टेक्नीशियन बा ट्रांसपोर्टर बा क्या आपदा ट्रांसपोर्ट गाड़ी चलाने ड्राइवर एक मलाई टीम वर्क किया शक्ल नंबर चाहिए प्रोग्राम के बुगा पुश्ता मजनी टीम है कारखानगाएं हो आ प्रोग्राम जाहिर बुगाएं तो लाजम ये दुरुस्तानी किरदार होती जाएगा करदारी कर या कि स्क्रीन है या कि ऑफ स्क्रीन है स्क्रीन चीप नहीं भले आइए किरदार और ये डायरेक्शन और ये हिदायत व तरीका होती जाएगा किरदार अस्तम तो ये बाबता अल्लामा फिक्र कनगी और ये बाबता बाद ज़ुबान कल्चर प्रमोशन वास्ता सियासी रहनुमाई मजने कर दी बुत का पर क्या अथॉरिटी दारा हाँ फोरम हंसते गब्ज तो करा फंडिंग को तो करा गवर्नमेंट फ़ायदा तो करा हमारा शेर रोजगार मर्दों क्या दुनिया बिजनेस करना ये एक बिजनेस ही हम हंसते इसे हूँ बाद में बेकना इसे अच्छी बाज़ फ़ायदा भी ज़र्रे पैदा करने के अमराइया वो थी ज़ुबान है वो थी कौम है वो थी इंसान है सरफदी और जानत रसी और ताकि आइए एजुकेट करना हम जिम्मेवारी हंसते चैनल थ्रू इलेक्ट्रॉनिक मीडिया वाला तो ये बाबता अल्लामा जेडी फिक्र करेगी जी चेयरमैन साहब अन चुके चैनल वो किरदार बाबता गब्जा शुमा हमा ज़माना के पीटीवी बुथा और खासकर आ ज़माना का तेरे चैनल ना बुथा या क्या चैनल बुथा रेडियो बुथा शुमा तो वाने का बुथ के अब तो शुमा बाज़े ना खारम को था पर से मामे हम सर पता कि बाज़े स्टूडेंटानी फाइनेंशियल वाला रेडियो टीवी मदद को था कुमक को था वहाँ तरबियत हम बुथा अगर कस्य न्यूज़ तर्जुमा को था कस्य कार्य को था तो वो थी वो कहने ज़माने के वाला संगतानी का पब्जन क्या वाबस्ता बुतंग रेडियो टीवी जो 74 द फर्स्ट टाइम के आता पीटीवी आता ब्लैक एंड वाइट बुता तो इसी जाहिर चिंग का मर्दुमाने अमा वक्तान मतलब मुलाजमत बुता एकदम मतलब एक मुलाजमत है दरवाजा पाँचवी द्वारा स्टूडेंट आने हमें प्रोग्राम बुता स्टूडेंट आने के प्रोग्राम बुता आवाना बकायदा पेमेंट करते हैं तो मतलब आवने हौसला अफजाई भाई नामरो चे जेब खर्च 100 रुपया रास्ता अच्छा दोमी द्वारा अमा टाइम के माँ कराची यूनिवर्सिटी आवाना गा होता इंजीनियरिंग यूनिवर्सिटी तो ये कलर्ड बूथ इसी गुड़ा इतवार रोचा ड्रामा लगता अम्मा सक गुड़ा इंतजार इंतजार कि बस शोता नमादा मैं माचे आले अतत टीवी जतत अम्मा ड्रामा से लको ताखिरन पदा आइसरा अम्मा बैसको बैस हमें चीज़ बू कि भाई ये पूरा हमें माहौल है हमें अक्कासी अकामिदा हर चीज़ के बह गए माँ गिंदन मुशाहिदा करन ये हमेशा नसरा ये ड्रामा जोड़ बूता तो ये पम्मा एक मजने सबक किया तो इसी ता मतलब आहिस्ता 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 ता मरोचे चिंग का मतलब इसी ता गुलूकारा तंत आवान इदा मतलब कुमक को मदद बूत आवान मतलब इसी चेवारा शो शाम बढ़ाएं तो गुलूकारा ने वजह ये सकाफती शो बूता ईशा ने वजह बू मुशायरा बूता मतलब इसी ता बाज मजन किरदार पीटीवी अदा करता में चीज़ है बाजवान
جی شرف دارا ہنچو کہ واجہ چیئرمین صاحب کونے گپہاں کے آزوانے کا یکی چینل بودتا مردمانی سورس آف انکم بودتا اور پتہ کارکنگی موقع رستا اور اسٹوڈنٹ کا سر کوئٹہ بودتا کام دور دماغ علاقہ اسٹوڈنٹ بودتا کام تو ریڈیو ٹی وی انچو وابستہ بودتا کام کارنگ بودتا پتہ دیکھے چیز چارے کے ضرورت نہیں بودتا اگر پروگرام ڈیوریشن آواز زمانے کا کم بودتا پرچہ پیٹی بولن 2005 بودتا ساریہ 1 گھنٹے بودتا 1 گھنٹہ براوی ہم بودتا بلوچی ہم بودتا پشتو بودتا تو یہ معاملہ تھا آئی اہمیت ہے اس بودتا کہ مردمہ انتظار بودتا کہ کدی ای ڈرامہ کدی ای پروگرام شنگ بھی میں آئیے بیچاریں تو مروچ کے زمانے کا موبائل بعض چیزیں آپشن دا تھا تو بلے ہر ادارے وتی اہمیت ہیں وتی ارزش ہیں آئیے وتی شناخت ہے وتی رہبند ہے تو لازم پی ٹی وی بولانے فیملی چینل یہ اس کچھ ہے کہ آپ جب اقدار ہو ویلیوز ہم چار اکبا وہاں پروگرام شنگو جوڑ کر اکبا کیا فیملی جگہ نشتو کن چار تو کا تو یہ ہوئی اقبلائیں فلس پوائنٹی ہوتا تو یہ بابتا علامہ کارکنگ لوٹی کے اس زبان دین بھی واسطہ بعدم کارویت اور زبان دیما پر ہوتے ہیں ڈاکٹر صاحب ہنچو کہ چینلانی سلسلہ دیمات کا اور سوشل میڈیا ہم دیمات کا بلے بلوچی زبان لفظان بھی کلچر بھی تو بلوچستان دھمک دھمکا روایت استا قصہ استا تو بعد ہمیں موبائل ذریعہ شان ریکارڈ بے کرنا مرچیں سوشل میڈیا بھی دیا پرچہ کہ مرچاں ملو کا یا کیمرہ گونے تو بسم چاہیے یا موبائل گونے تو بسم چاہیے کیمرہ گونے ڈائریکشن کو تو کا اشارے سہولت استے ہیں سوشل میڈیا بلے مردم اس شر استعمال کرنے گا بلے آبادی شاچ گیش جوان کارمرز کرنے گا نہیں الگ شرح یوٹیوب شرح پروگرام ہم چار تو کہاں اور شرح چیز ریکارڈ کو تو کہاں اور شنگ کو تو کہاں تاکہ دنیا بچو تو کہاں تو ای بابتا میں ورنہ خاص کر کے موبائل گونے اب موبائل سوشل میڈیا ہر ردیں واسطے یا ہوتی وقت زیانی استعمال کرنا تو ای بابتا میں شرف دارا رہنمائی بکم جی سر جوانی گپ پہ کرتے یا کہ شے موجود آیا جوان فائدہ گو مستن تک غلط استعمال کرنے آئے نقصان مستن تو سوشل میڈیا اگر کہ فائدہ بعضاً تو نقصان ہے کہ میں جند وقت چمہ پر گندگام کہ یک نشے لیکن خاص طور آما چک یا آما ایجا کے دنی سرپد نین آنی دماغ دنی نپشتا ہے آوڑی مردم کیست اتی فیوچر ایال نکن انسان فطرت ہمیشہ نا انسان آسودگی گندی انسان مزگ گندی انسان اچ جود اچ گڈ کھند ہر جگہ اگر ہسٹری ایال کنے انسان پر مجبوری کار کھند اگر انسان اللہ پر سیر کنک مبیتے تو انسان نے کار نہ کت تو واچہ گپیشن کہ ای کار ریگولیٹری اتھارٹیز آنیند کہ اگر تک گورنمنٹ ہے تو تی ذمہواری ہیں چونکہ یک فیملی ہے مزنی نے آیا ذمہواری ہیں کہ اتی شے قربانی ادات لیکن لوگ اتی فیملی ہے کیس امی شیان مینٹین کند کہ بھائی تاکہ پدا فیوچر شے ترا معلوم ہی آیا معلوم نہیں تو تا آن رماوڑ گائیڈنس آدھے سوشل میڈیا ٹوٹلی گائیڈنس لوٹی تھی ٹھیک ہے نا ریگولیشن لوٹی اتنی تو وہاں ہما گپ پکیت کل مزنی ذمہ داری گورنمنٹ چکیں چاہے لوکل لیول ہیں یا فیڈرل لیول ہیں یا پروونشل لیول ہیں تک کیست اتیا امپلیمنٹ کر لا ہے نا نو منی جند داگے منی موبائل چڑا من نشتا گندانی دستے نہیں واگند چیا یالیں مطلب آر تکو آتو شیت ایشاب منی سبق کماست منا ٹیچرم کلاس وانائی نند من نیوز گوشہ دارا معیشے کنن لیکن ہر وقت اگر آیا سروے کنے گندے نے 5 منٹ وانے گا پر یالی کنتے باقی کل ٹائم ہوتی انٹرٹینمنٹ ہوتی مووی ہوتی نو ہمک کا شے بازن ٹک ٹاک کی خبر نہیں ہمک کا شے کہ مردم سر معذرت روٹی میں جند پسند ہے اب موت مطلب ہے کہ وتر ٹائم مینیج کو تو نہ کریں ٹائم مینیج کو نو گونڈو کہ آئیے تو کاوڑے ریسپانسبلٹی نیات کا دنیش تنگی ندی تے دنے د مسائل ندی تگن تو گڑا تو کو پرا پر تو چھ مسئلے نے تو سر ایک خاطرہ منی پیغام ہمیشہ یکے تو ایشن کے دے میں روگا پر جو کہ پی ٹی وی بولا نے واحدن بلوچی بعدی انچین جتائیں چینل بے بند پی ٹی وی بلوچی ٹھیک ہے چینل جتا بھی تاکہ یک گھنٹہ والا گپ مبی یو کا تو یہ سرپدی نے ہمارا کلچر بارہ آگائی دے گی ہمارا وانا کا بارہ سرپدی دے گی ہمارا کیست ار کے مسائل آئین چکا گپ جنگی چاہے ہر فیلڈ بھی انچو آر کا سے پی ٹی وی